شاي اكونومي، السلام عليكم، مرحبا بكم في لا 300 ايكونوميك. في هذه الحلقه ان شاء الله اون دوا اتاكي شابيتر ديال الماركتينغ اوبيراسيونال. دونك اون جينيرال على البلاي ليست غتلقاو فيها خمسه ديال الفيديو قبل من هذا الفيديو هذا، اللي من خلالهم تكلمنا على سكون ابل لو ماركتينغ استراتيجيك، اللي فيه l'étude de marché, fait l'étude de comportement du consommateur et fait l'analyse du marché en général. Et bien sûr, au niveau de l'analyse du marché et l'étude de marché, c'est maintenant ce qu'on appelle l'outil, le questionnaire qui facilite pour l'entreprise d'avoir des informations claires sur l'environnement de l'entreprise micro et macro en général. Donc, fin de la vidéo, Inch'Allah, on va essayer où là on doit attaquer ce qu'on appelle le marketing opérationnel. Et avant de commencer, on doit tout d'abord donner une petite définition à le marketing opérationnel. Donc en général, le marketing opérationnel, c'est l'ensemble des pratiques opérées par l'entreprise sur un produit. يعني مجموعة من لي بوليتيك اللي كتطبقهم لونتربريز على واحد البرودوي كتلونسيه سور لو مارشي. بيان سور غتكون هذاك البرودوي غادي يكون عنده واحد لي كاركتيرستيك، واحد لي مميزات اللي كيميزو على لي برودوي الاخرين، تيل كو لو بري، لا ديستريبيسيون، الباكاجين ديالو مثلا، البلاصه اللي كيتباع فيها، الناس اللي كيبيعوا، وحتى لي كونسوماتور اللي كيشريو هذاك البرودوي. Donc, on peut dire que les composants du marketing opérationnel sont les suivants: sont la politique produit اللي هي اول وحده ان شاء الله اللي غادي نطاكيو في هذا البريمير فيديو، غنتبعو ان شاء الله لا بوليتيك بري اللي هي غتكون ان شاء الله الثانيه. ابري اون فوا فوار لا بوليتيك كومونيكاسيون، اي بار لا سويت لا بوليتيك دو ديستريبيسيون. سي سكو نابيل لي 4 بي ولا لو ميكس ماركتينغ. دونك لا بوليتيك برودوي هي واحد لي بوليتيك qui consiste à définir les caractéristiques d'un bien matériel ou immatériel qui appartient à une entreprise. Donc, au niveau de la politique produit, en tant que marketeur, on va définir les caractéristiques spécifiques de notre produit, tels que ce que nous avons besoin de nous, ce que nous avons besoin de la concurrence de nous. Aussi, dans la politique produit, on répond toujours à la demande qui était analyser au niveau de l'analyse du comportement du consommateur. Donc le consommateur déjà il a demandé un produit pour satisfaire ce besoin. Donc au niveau de la politique, je vais répondre à la question qui est déjà posée. Yani, est-ce que il y a le produit ديالك مثلا ou pas satisfaire le besoin ديالي, sachant que il y a des produits les ma concurrent ou les qui peuvent satisfaire هذاك besoin. بمعنى اخر, اشنو اللي كيميزك على الاخرين. La politique produit, il y a une politique qui a été mise en place au niveau du produit. Tel que la qualité de produit, la gamme du produit, l'emballage, la stratégie qui est faite, l'emballage au niveau du produit. On a oublié l'emballage de la Mouhim, on va en parler par la suite au niveau de la vidéo. Il a pris tout le temps pour nous faire un peu de Inch'Allah. Il y a une politique qui a été mise en place, mais on peut les contourner en camelin en décorant au niveau de la vidéo. نبداو بأول كاركتير كيدونتيفي لي برودوي دون انتربريز. أول كاركتير اللي هو لا مارك. سا فو دير كوا لوغسكون بارل دون مارك دان برودوي، يعني شنو هما الحاجة اللي كتميز واحد البرودوي على برودوي آخر. أشنا هي لا كارت ديدونتيتي دان برودوي. لا كارت ديدونتيتي كنعرفو بأنها كيكون فيها بزاف ديال المعلومات، بيناتهم الصورة ديال داك الشخص حامل البطاقة الوطنية. أنا بالضبط لا مارك كنعني بها الصورة اللي كاينة في لاكارت ناسيونال باغ اكزومبل. يعني غنشوف اشنا هو مثلا ولا اون جينيرال لو لوغو اي لو سلوغون اللي كاين او نيفو ديال واحد البرودوي. دونك غنبدا باللوغو. اللوغو هو واحد الرسم ولا واحد الاسم اللي كيطلق على واحد البرودوي. علاش قلنا رسم وعلاش قلنا اسم؟ حيت كاينين اشكال او نيفو ديال اللوغو. ملي كنهضروا مثلا على اللوغو ولا لا مارك ديال لونتربريز، كاينين فيها سوا سكون ابل نوميناتيف ولا سكاي لو فيغوراتيف. Donc, mais les cas là un logo les ou un nominatif, c'est l'utilisation d'une ouais cette au niveau d'une illustration
pour واحد البرودوي. Ça veut dire quoi? يعني ملي كنجي ما كنستعملش واحد اللوغو ديال الشركه ولا ما كنرسمش واحد الرسم ولا واحد الايلستراسيون مرسومه, يعني واحد الرسم شكل معين ما كنرسموش ونحطو على شكل صوره اونيفو ديال البرودوي ديالي, ولكن كنستعمل الاسم ديال البرودوي ولا كنستعمل واحد الاسم ديال الشركه. L'exemple le plus célèbre ou l'exemple de Samsung. Donc Samsung, il utilise son nom comme un logo. Il y a une millimétrale que Samsung que tu as utilisé. Bien sûr, quand tu as le logo diable ou le packaging diable, que tu as ce qu'on appelle Samsung. Il y a une attaque ou un logo nominatif. Et lorsqu'on parle d'un logo lié ou figuratif, le logo lié ou figuratif ou un dessin. اللي يقدر ترسمو يعني على شكل يكون فيه دائرة مثلث, مهم أشكال هندسية اللي مخيالو كتحاول أنك ترمز لواحد الشيء. مثلا من اللي كنهضروا مثلا على مثلا شركة الأبل, شركة الأبل كتستعمل تفاحة, واضحين؟ يعني كتستعمل واحد الحاجة داخل عليها واحد شوية ديال الإلستراسيون اللي كتستعملها بحال لوغو. الهدف من لامارك ديالي هو أنني غادي نديفيرونسي على لي كونكورون ديالي, يعني ما خصنيش نكون بحالهم, يعني ندير واحد التصويرة اللي غتخليهم غتخلي باطون الكونسوماتور يدير إيدونتيفيكاسيون كلير لمون برودوي بارابور لي برودوي دو كونكورون. مزيان. Les entreprises qui aiment plus loin au niveau de ce qu'on appelle la marque, qui aiment ce qu'on appelle le copyright. Le copyright, il y a le droit de l'enfant. Yani, chaque entreprise qui a un produit, qui a un brand, un brevet. Yani, les gens qui ont un produit, qui ont un produit, qui ont un produit, qui ont un concurrent ou un concurrent, qui ont un produit, qui ont un produit, qui ont un produit, qui ont un produit, qui ont المجازين وكيقلبوا على حاجه سهله, وبيان سور بينزل حاجه سهله هو انهم كيقلبوا على شي واحد اللي طالع وكيزيدوا داكشي باش طلع تيديروا ليه كوبي كوري وتا هما غادي يطلعوا ويربحوا. كيف ما قلت لا مارك ايل بيرمي ديدونتيفي لو برودوي اي او ميم طون دو لو سيكوريزي اي لو فالوريزي. سا فو دير كوا؟ يعني انها غادي تعرفك ما بين لي برودوي كونكورون, الا كنتو مثلا مجموعين في بلاصه واحده يعني غتعرف البرودوي ديالك غيكون معروف بهذيك لا مارك. لي سيكوريزي يعني كتحميك من لي زغناك, من الناس اللي غادي ياخذوا لك هذيك لا مارك ديالك ويستعملوها ويطلعوا بها واخا ما تدبوش على كيف ما تعذبتي نتايا. اي لا فالوريزي بيان سور il te crée une valeur. حنا الخدمه ديال تاكول ها هو هذاك الكونسوماتور نعطيه واحد لا فالور او نيفو دو لا بيرسيبسيون ديالته, باش ملي غادي يجي يكونسومي واحد البرودوي بيان سور غادي تفكرنا حنا الاولين والدماغ ديالو غادي يعطيه اون انديكاسيون علينا حنا الاولين. اي برودوي كتصنعو الشركه ضروري ليه مناش من الحمايه, حمايه ونيفو ديال داك برودوي ضروريه. يعني هاني قلتها جوج مرات, يعني ان الشركه كتير واحد لومبالاج او بيان ان كونديسيونمون, يعني اون كوش اللي كتحمي هذاك البرودوي من التلف. مزيان, هنا اون بارل دومبالاج ولا اون جينيرالمون لو كونديسيونمون. لو كونديسيونمون هو هو باغ اكزومبل البواتيه ولا الكارطون اللي كنحطو فيها واحد البرودوي باش نحميوه. مزيان, دونك او نيفو دان برودوي كنقدروا نلقاو حتى 3 كوش de conditionnement. Kaina, la couche primaire, couche secondaire et la couche tertiaire. Lorsqu'on parle de couche primaire, il y a les quatre couches toujours attachées au produit. Donc, l'exemple le plus célèbre, c'est قرعه تاع الريحه. Donc, produit هو الريحه وحنا كنحطوها في قرعه باش نبقاو حامينه, باش ما تمشيش نطي على ديك الريحه ويمشي داك الرونق اللي كاين فيها. La couche secondaire, nous prenons l'exemple de la couche secondaire, la couche primaire, la couche primaire ou le produit en même temps. Donc on parle ici par exemple de la carton qui est fait par la carton. Il y a un carton par la suite, il y a un carton qui est fait par la carton. Il y a un carton qui est produit. Il y a un carton qui est fait par la carton, le conditionnement ou la couche primaire du conditionnement. Et la troisième couche, il y a tertiaire. دونك على التيرسيير نقدروا نخصوها فاش لي كرون كونتينر اللي كيجيبوا لي السلع ولا الكرات الكبار اللي يكونوا فيهم مجموعه من السلع. يعني مثلا فاش تكون جايه الريحه ما كتجيش كرتونه بكرتونه صغيره, لا كيجيبوا كرتونه كبيره فيها مجموعه من الكرتونات الصغار وكل كرتونه في بارلا سويت راه فيها قرحه تاع الريحه. لي فونكسيون ديالو باينين, عنده فونكسيون اللي هي دو سيكوريتي يعني كيحمي ليا البرودوي ديالي, عنده اون فونكسيون كوميرسيال بيان سور حتى لومبالاج راه كيلعب واحد الدور انك بور لو كونطون كو كونسوماتور ايدونتيفي هذاك لو برودوي ديال لونتربريز بارابور لي برودوي دو كونكورون. Et bien sûr, elle joue un rôle d'information. Sur l'emballage, on communique toujours les informations claires et nécessaires pour le consommateur final. Fausse l'emballage,
كاينه واحد مجموعه من الانفورماسيون. هذوك المجموعه ديال الانفورماسيون ملي كيجيو مع بلاصه واحده كنسموهم ايتيكيت. هذيك الايتيكيت هي واحد نقدروا نقولوا واحد الورقه صغيره كتكون لاصقه في البرودوي اللي من خلالها كنعرفوا جميع المعلومات خاصه بالبرودوي، تاريخ الصلاحيه، لو كود بار، لو كود كيو ار، معلومات على البرودوي، واش هذاك البرودوي صالح للناس اللي مثلا عندهم السكر، الناس اللي كيتبعوا واحد الحميه، الناس اللي فيهم الكوليسترول، يعني شنو هي التركيبه اللي فيه، واش هو مصدق عليه من طرف شي وزاره، واش تتصوب في شركه الام ولا كتدخل فيه شركه اخرى. يعني كنحاول نجمعوا كاع لي زانفورماسيون اللي نقدروا نكومونيكيوهم مع الكونسوماتور باش تكون بيناتنا واحد لا فيابيليتي، سكون ابل واحد الشفافيه. يعني ما يبقاش انا مخبي عليه، لا راه كندير مثلا كنصاوب بعض البرودوي بشي حاجه اللي انتيغتي ولا هو ما تيحملهاش ولا هو غادي يكون انفلونسي منها، يعني مثلا كضروا في المعده ديالته ولا كضروا في الجلد ديالو ولا شي حاجه. يعني انا خصني هنا نديكلاري ليه بلي هذا البرودوي راه فيه تيل تيل شوز، يعني مثلا فيه دي برودوي كيميك يقدر داك الانسان يكون اليرجي من لي برودوي كيميك. دونك انا خصني ديكلاري ليه قبل او نيفو ديال ليتيكيت المعلومات الكاملين اللي يحتاجهم باش نكون انا وياه زوينين. اي ديرنيير شوز او نيفو سي لو ديزاين، يعني كنشوف او نيفو ديال البرودوي راه لاتيرون ديالته كتكون بيان سور لو بري، ولكن او نيفو ديال لا بوليتيك برودوي اول حاجه كتاثر لنا هو لو ديزاين، الشكل اللي مصاوبه به مثلا هذاك البرودوي. رتو معايا البال سي ليكزامبل لو بلو فيابل ولا البلو سيليبر عاوتاني هو ديال القراعي ديال الماء اللي ولاو دابا في شكل جديد، يعني كيحاولوا انهم يغونوا بليو لومبالاج. علاش تيحاولوا يتماشاو مع اش؟ مع لوتيليزاسيون كورون ديال الناس، يعني كيقول لك اوت ديك القراعه كبيره ما غاتجيش مزيان، عطيوني قراعه صغيره تكون مقاده بيان ستيلي اكسيتيرا اكسيتيرا. هنايا وصلنا لسكون ابل لا غام. اشنا هي لا غام؟ هو لونسومبل ديال لي برودوي دو لا ميم كاتيجوري ولا ميم انتربريز، يعني شنا هما المجموعه ديال المنتوجات اللي كتصاوب واحد الشركه ولا كتبيع واحد الشركه كنسميو اون غام. اي بور اناليزي هاد لا غام دونك اون دو بيان اكسبليكي سكي كونسيرن لا لين، سكي كونسيرن لا لارجور، سكي كونسيرن لا لونغور، اي سكي كونسيرن لو بروفوندور دون غام. نبداو باللي هي لي برودوي دو لا ميم فامي، يعني لي برودوي اللي كيكونوا بريسك سامبلابل صافا. يعني مثلا بحال ميتا نقولوا مثلا سامسونج S3 مع سامسونج S4 مع سامسونج S5، دونك هادو الى بارتيا على فامي سامسونج S، واضحين؟ دونك هنايا نيفو ديال لا لين عندنا اون لين اللي فيها مثلا 3 برودوي. لارجور تو سامبلومون هي لونسومبل ديال لي لين، يعني شحال من لين عند الشركه، يعني شحال من فامي دو برودوي اللي كتكتب هذيك الشركه. مثلا الا مثلا بغينا نهضروا على سامسونج، سامسونج عندها اس 3، عندها ال 3، عندها مثلا شي برودوي اخر نوت مثلا، يعني عندها بليزيوغ لين و بليزيوغ فامي دو برودوي. La profondeur ou l'ensemble des produits les kainin au niveau de l'entreprise. يعني كنشوف شحال من برودوي كاين par ligne ou l'ensemble ديالهم كتعطيني la profondeur ديال chaque ligne. مثلا يعني مثلا ملي غادي نهضروا على ce qu'on appelle مثلا شركه ديال سامسونج عندها S3 S5 je pense S6 S7 S8. دونك هنايا او نيفو ديال البروفوندور ديال هاد لا لين عندنا خمسه ديال لي برودوي. اي لا ديرنيير سي لا لونغور. اون جينيرال لا لونغور هي البروفوندور فوا لارجور، يعني لو نومبر دي برودوي فوا لو نومبر دي لين اللي عندي او نيفو ديال لونتربريز. اون جينيرال سي لونسومبل دي برودوي كي سون et m'a produisé ou l'a commercialisé par l'entreprise. Il faut toujours faire attention, il peut être l'entreprise qui s'occupe des lignes selon les segments qu'il y a, selon la cible qu'il y a. Ou là, tu peux s'occuper ce qu'on appelle une ligne
pour tous les segments qu'il y a au niveau d'entreprise. Donc, il y a 5 chevaux au niveau de l'analyse. Je connais les segments qu'il y a au niveau de l'entreprise. Et par la suite, il y a les produits qui doivent totalement satisfaire les besoins qu'il y a dans le segment. Comme résumé, et en général, la politique produit consiste à caractériser, eh bien, donner la valeur au niveau du produit en ce qui concerne la marque Dielto, ce qui concerne le conditionnement Dielto, en ce qui concerne les informations partagées avec le consommateur, afin de valoriser notre produit, eh bien, d'avoir une forte concurrentielle au niveau du marché. Yani, au niveau du marché, nous avons créé une place différente les concurrents. On connaît bien placé dans la perception du consommateur. Le consommateur est tellement satisfait. Pour deux raisons. Un client satisfait, bien sûr, il dit Audi 12, la tâche de l'eau pour une deuxième, une troisième, une quatrième et une infinie de fois au niveau de l'entreprise. Et par la suite, un consommateur les ouamatelens fidèle ou là totalement satisfait, bien sûr, il y a ce qu'on appelle le marketing, yani un tarif. Le bouche à oreille ou radi réchauffe radi jiblia aouad juste le client radi qu'adore jiblia tel 1000 clients et le client et le client ou radi l'omor hasta que tu l'aies dit ce qu'on appelle la zone d'aller client d'aller les critiques au fia ou les critiques d'un média avec le produit et bien sûr automatiquement radi augmenter ce qu'on appelle le chiffre d'affaires et la marge bénéficiaire d'aller. لهنا غادي نكونوا وصلنا لنهايه هذه الفيديو هذه كنتمنى انكم تكونوا فهمتوا معنا كاع المعلومات اللي خصكم تفهموا ونوطيتو لي شوز ا نوطي بيان سور لي كومونتير توجور سون اوفيرت بور فو اي حاجه محتاجينها بيان سور نيزيتي با ا مي بوزي لي كاستيون انا توجور كنحط لكم لي ريزو سوسيو اللي كاينين واللي كنكون فيهم متواجد يعني اون فوا تكونوا محتاجين شي حاجه سيفي دو موفاي ا ميساج بيان سور جو في فو ريبوند دون لي بلو بريف ديلي وما تنساوش حنايا توجور هنايا بو فاسيليتي لا فورماسيون اي بور بيان فوزيدي من هنا لتما كنقول لكم السلام عليكم.